شرکت کنندگان محترم فورم، مهمانان گرامی، حاضرین ارجمند، همه شما را به فورم بین المللی صاحبکاری در شهر دوشنبه خوش آمدید میگویم. برگزاری این چهارمین برای مبادله افکار و تجربه، بررسی امکانیت‌های موجوده و توسعه همکاری‌های سودمند اشتراکچیان آن بسیار مهم میباشد. دایره موضوعهای فورم سال به سال وسیع گردیده، سطح بررسی مسائل و نتیجه‌گیری از آنها تکمیل می‌یابد. حکومت تاجیکستان به رشد صاحبکاری و بهتر نمودن فضای سرمایه‌گذاری در کشور توجه خاص ظاهر می‌نماید و تشبثکاری حل مسائل مربوط به دستگیری صاحبکاری میباشد. باوری دارم که مسائل در فورم امروزه بررسی شونده نیست به حل مسائل مهمی فعالیت صاحبکاری، تهیه پیشنهاد و توصیه‌ها در سمت بهتر نمودن فضای سرمایه‌گذاری و صاحبکاری و دستگیری دولتی این ساحه مساعدت می‌نماید. خانم‌ها و جنابان، قابل ذکر است که در جریان فورم‌هایی که سال‌های قبلی برگزار گردیدند، یک قطار صنعت‌های همکاری در سمت استحصال محصولات صنعتی، ساختمان اینفراستراکچور بخش واقعی اقتصادیات از جمله انرژتیکا، صنعت، سیاحت و دیگر ساحه‌های افزایش‌ناک اجتماعی به امضا رسیده عملی شده ایستاده‌اند. راه‌اندازی همکاری متقابلا سودمند با سرمایه‌گذاران و صاحبکاران خارجی در 5 سال آخر برای به اقتصادیات کشور جلب گردیدن بیش از 5 میلیارد دلار امریکایی سرمایه‌گذاری خارجی از جمله قریب 2 میلیارد دلار امریکایی سرمایه مستقیم مشاهده نمود. در نتیجه سال جاری سهم بخش خصوصی در مجموع محصولات داخلی زیاده از 70% را تشکیل داده، نظر به 5 سال پیش 12 بند فایزی زیاد گردیده است. توسط جلب سرمایه مستقیم خارجی، سهم بخش صنعت در مجموع محصولات داخلی کشور در سال 2017 17% را تشکیل داده. صادرات محصولات ساحه علل خصوص سمنت، گچ-کارتون، مساله رنگ و بار، معدن، کنسروی میوه سبزیجات، متاحهای پختگین و قالین به مراتب افزوده است. اما تاکید می‌سازم که امکانیت‌های تاجیکستان در سمت صادرات محصولات نهایی زیادند و صاحبکاران و سرمایه‌گذاران را ضرور است که ملکه و امکانیت‌های خود را برای استحصال و صادرات محصولات دارای قابلیت رقابت در بازارهای داخلی و خارجی و به دست آوردن ارزش بلند علاوه‌ای روانه نمایند. در استراتژی ملی رشد جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 گزارش از اقتصادیات اگراری و صنعتی و اگراری هدف اساسی و شکل فعالیت اقتصاد ملی در دورنما انتخاب شده است. کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی باید یکجا با ساختار و مقامات داخلدار دولتی و غیر دولتی من بعد جهت بلند برداشتن مقام استحصال کننده در کشور همه جانبه دستگیری نمودن استحصال کنندگان وطنی و تشکیل مرکزهای رشد ذخیره‌های انسانی برای خدمت رسانی به صاحبکاران و سرمایه‌گذاران تدبیرهای ضروری اندیش. با تطبیق چنین نقشه عمل ما می‌توانیم به بلند برداشتن سهم بخش خصوصی در حیات اقتصادی و اجتماعی کشور، تأسیس جایهای کار دائمی و باز هم بهتر گردانیدن سطح و صفت زندگی اهالی موفق گردید. من به قابلیت صاحبکاران امروزه در سمت
وسیع نمودن استحصالات صنعتی، استحصال محصولات قابل رقابت، زیاد کردن حجم صادرات محصولات نهایی و با جلب تکنولوژی‌های پیشقدم جاری نمودن اصول‌های اینواتسیونی استحصالات. اطمینان دارم و بار دیگر اظهار می‌نمایم که حکومت مملکت تشبس‌های صاحبکاران و سرمایه‌گذاران را همیشه دستگیری می‌کند. من به همه صاحبکاران با ننگ و ناموسی که اقدام حکومت را جهت با دستاویزهای سزاوار استقبال نمودن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان همه طرف دستگیری نموده در شهر و ناحیه‌های کشور کارخانه و کارگاه‌های استحصالی، انشاءات اجتماعی و خدمت‌رسانی و راه و پل‌ها بنیاد کرده در دیگر کارهای آبادانی و عملهای خیر و ثواب تشبسکار هستند، منتداری صمیمی بیان می‌نمایم. می‌خواهم مخصوص خاطر نشان نمایم که در شرایط حساس مناسبت‌های گیوسیاسی از گرفتن برخوردهای تجارتی و تحریم‌ها بین کشورهای ابرقدرت جهان گذاشتن زمینه‌های مساعد برای رشد استحصالات صنعتی، استحصال مال و محصولات بلندصفت، افزایش دادن صادرات و پیدا کردن موقع سزاوار در بازار جهانی مال و خدمت‌رسانی نهایت مهم میباشد. از این لحاظ وارد نمودن و استفاده وسیع تکنولوژی‌های معاصر اینواتسیونی، بلند برداشتن سطح کسبیت صاحبکاران و قابلیت اداره کنی آنها، جاری نمودن اصول‌های معاصر منیجمنت صفت و آماده سازی کادرها عامل‌های اساسی نائل شدن به این هدف به حساب می‌روند. ضرور است که از جانب شرکت کنندگان فورم دایر به سمت‌های میانبرده رشد صاحبکاری و دستگیری دولتی آن پیشنهادهای مشخص منظور کرده شوند تا که ساختارهای دخلدار دایر به آنها در تطبیق سیاست دستگیری صاحبکاری چاره‌جویی نمایند. روند دستگیری دولتی صاحبکاری وابسته به وضع و رشد مناسبت‌های بازاری در کشور طلب می‌کند که اصلاحات در این سمت ادامه داده شود. زیرا هرچند که از جانب حکومت مملکت در این سمت کارهای زیاد عملی گردیدند، ولی حال هم یک قطار مسئله‌های حل طلب باقی مانده‌اند. اصلاحات دایر به بهتر نمودن فضای سرمایه‌گذاری و صاحبکاری عملی گردیده امکان داد که در دام 10 سال آخر نشان دهنده‌های ماکرو اقتصادی کشور در سطح استوار نگاه داشته رشد واقعی اقتصادیات به حساب میانه 7% تامین کرده شد. بار دیگر تاکید می‌نمایم که سهم بخش خصوصی در این روند ارزشمند بوده. وظیفه دولت همانا از تامین نمودن شرایط مساعد برای فعالیت باثمر این بخش عبارت میباشد. امروز در دست ما دایر به استفاده ثمرناک ذخیره‌های بزرگ گیدروانرژتیکی کشور، تبدیل دادن تاجیکستان به کشور ترانزیتی و تامین نمودن سطح بلند زندگی مردم، همچنین توسعه امکانیت‌های شغل با ثمر اهالی در ساحه‌های استحصالی وظیفه‌های عمده قرار دارند. برای نائل گردیدن به هدف‌های گذاشته شده تا سال 2030 یک قطار نشان دهنده‌های مقصدناک معین کرده شدند که زیاده از 3 برابر افزایش دادن مجموع محصولات داخلی، توسعه دیورسیفیکاسیون اقتصادیات ملی، زیاده از 2 برابر کاهش دادن سطح کمبزاعتی و تا 50%
بلند حصه طبقه میانه اهالی از جمله آنها می باشد و این کاری سهل نیست. حکومت مملکت وابسته به فراهم آوردن شرایط مساعد برای صاحبکاران همه ساله اصلاحات مهم را در سمت‌های مختلف اقتصادیات از جمله ساده‌گردانی رسمیات و خیرگیری سوبیکت‌های صاحبکاری، حمایه و دستگیری صاحبکاران و سرمایه‌گذاران، تکمیل نظام اندازبندی، ساده‌گردانی سنجش‌های فعالیت صاحبکاری، اصلاحات نظام اجازت‌دهی و اجازتنامه‌دهی عملی می‌نماید. در دایره فعالیت شورای مشورتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان آید به بهتر نمودن فضای سرمایه‌گذاری که مکالمه آزاد دولت و بخش خصوصی را تأمین نموده با آن همچنین نمایندگان سازمان‌های بین المللی و سرمایه‌گذاران خارجی شاملند تکمیل زمینه قانونگذاری در سمت دستگیری فعالیت صاحبکاری و بهسازی فضای سرمایه‌گذاری ادامه داده می‌شود. توسط تکمیل قانونگذاری ساحوی، تقویت بخشیدن مکالمه دولت و بخش خصوصی، رشد ملکه و اقتدار صاحبکاری، دستگیری استحصال کنندگان مال و محصولات و تامین کنندگان کار و خدمت رسانی و رشد نظام قرض و مالیه برای سوبیکت‌های صاحبکاری معین کرده شدند. در این روند تکمیل قانونگذاری کشور دایر به دستگیری فعالیت صاحبکاری و بهسازی فضای سرمایه‌گذاری ادامه داده می‌شود. از جمله با مقصد مکمل گردانیدن مأموری کنانی انداز و اندازبندی ماه فوریه سال جاری با کودکس انداز و کودکس گمرک جمهوری تاجیکستان تغییر و علاوه وارد کرده شدند. در مجموع تغییر و علاوه قبول شده 30 نامگوی امتیاز و سبوکی ها را در بر میگیرند که با بهتر گردیدن فضای سرمایه‌گذاری و صاحبکاری در بخش‌های واقع اقتصادیات و ساحه خدمت رسانی روانه کرده شدند. در این روند ضرور است که سوبیکت‌های خواجگیدار امتیازها و سبوکی‌های پیشبینی نموده قانونگذاری را ثمرناک استفاده برند و انتظام انداز را پورا رعایت نمایند. همزمان با این بلند برداشتن معرفت مالیوی و اقتصادی صاحبکاران و استفاده گردیدن استانداردهای بین المللی محاسبی از جانب آنها مهم میباشد. کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی، کمیته انداز و مقامات دخلدار ساحه دستگیری صاحبکاری را ضرور است که در این سمت تدبیرهای علاوه‌ای اندیشند. جهت ساده‌گردانی رسمیات سنجشی فعالیت سوبیکت‌های صاحبکاری در دایره فعالیت شورای نوتأسیسی هم آهنگسازی فعالیت مقامات سنجش با مقصد تأمین نمودن رشد بخش خصوصی و کاهش دادن سنجش ها شماره مقامات سنجش از 31 به 25 و شماره سنجش های نقشوی نسبت به نشاندهنده های سال 2017 قریب 23% کم کرده شدند. در کشور ما با مقصد دستگیری صاحبکاری استحصالی در سالهای 2018-2019 برای سنجش های مقامات گوناگون مراتب اعلان گردیده. علاوه بر این یک قطار امتیازهای اندازی جاری کرده شدند. در نتیجه در 8 ماه سال جاری نسبت به همین دوره سال گذشته نظارت کمیرالی بیش از 50% کم گردید. با وجود شرایط مساعدی برای صاحبکاری مهیا گردیده، بار دیگر تاکید می نمایم که متاسفانه تا حال یک قسمی اندازپارندگان با ویرانکنی قانونگذاری انداز راه می‌دهند. از روی نتیجه سنجشات در سال 2017 و 8 ماه سال 2018 در مجموع
1 میلیارد و 240 میلیون سومانی مبلغ پنهان کرده اندازها آشکار گردیده از آن 900 میلیون سومانی علاقه به بودجه وارد کرده شده است. در اساس کودکس انداز و کودکس گمرک دیگر در چارچوب قانون کار فعالیت کردن در کار. چنین امتیازهایی که حالا حکومت مملکت برای صاحبکاری 3 ساله مخصوصا مهیا کرده در یگان دولت نیست. جامعه متمدن ما امروز شاهد هستیم که حتی بعد 40 سال بعد 70 سال آنهایی که از سپاریدن انداز پنهان کردن مبلغ‌های در دست قانون امروز چیکار کرده ایستادن؟ جواب گفته ایستادن. سطح و مدنیت و معرفت صاحبکاری را بلند برداشتن ما در کار است. میوه ما برای از لحاظ اکولوژی تازه در دنیا نیست، کم نظیر است. چی است که صاحبکاران ما در این ما میگیم که جای کار نیست؟ تکنولوژی نه اونقدر قیمت است. تکنولوژی حاضر زمان وارد کرده اونا به استانداردهای کالیبروفکا و دیگر یا که سردخانه ها من میگم سردخانه ها بنیاد کرده میمونه بعد 2 ماه 1 کیلوگرم اگر به شرط انگور شهری تو ساز داده حاضر 4-5-10 سومان باشد بعد 1 ماه 2 ماه تا 50 سومان در بازار داخلی میره. با مثال بیارم حاضر منم حاجی کمال و حاجی نعمت 2 نفر و ببینید 2 نفر چگونه آبروی دولت ما رو بلند برداشتن. 2 نفر دهقان در یک خواجگی دهقانی 15,000 تن انگور سطحی درجه عالی 15,000 تن از صادرات میکردگی نیست. نه مکانیزم نه لوجستیک نه سرخانه خودش در دست خانهش برای 1800 تن کرده است. ما میبینیم حتی میوه سبزیجاتی ما را دیگر صاحبکاران کشورهای دیگر آمده یک لخ برده همین را کار کرده همچون محصولات خودشان با دیگر دولت‌های پیشرفته صادرات میکنند. تجارت و صاحبکاری سواد را طلب میکند. هم سوادی اقتصادی، هم سوادی حقوقی، هم مدنیت، هم آداب، هم اخلاق هستند. من بسیار افتخار میکنم بعضا کادرای جوان بین جوانی ما هستند که علاوه 3-4 کارخانه استثماری تشکیل کردن و محصولاتشان به صادرات رفته ایستاده است. 100%. من همین مثالی کارخانه جوراب براری نایه یاوان 100% صادرات به روسیه 400-500 جای کاری هم اشیای خامی وطنی تکنولوژی را وارد کرده است از امتیازهای داده شده استفاده کرده است هم اقتدار صادراتی دولت هم درآمدش میگیرد. ما تمام امتیازها را برای اونایی که کارخانه‌های استثماری تأسیس میدن مهیا کردیم شرایط مهیا کردیم از تمام چیزها 5 سال آزاد کردیم واردات تکنولوژی از همه چی آزاد کردیم صادرات کنند برادران داخل هم تامین کردن بنابراین ضرور است که برای بر راه ندادن و چنین قانون ویرانکنی‌های انداز چاره‌های دخلدار اندیشیده شود. در مجموع در مسئله سنجش‌ها می‌خواهم تاکید سازم که ما مقصد داریم در آینده به نقشه گرفتن همه این نمودی سنجش‌های فعالیت سوبیکت‌های خواجگی‌دار را طبق تجربه بین‌المللی در اساس ارزیابی خف‌ها برآوریم. جاری نمودن ترتیب الکترونی پرداخت باج دولتی برای یک چند خدمت رسانی دولتی با استفاده از کارت‌های پرداختی دستاورد دیگری اصلاحات در سال جاری می باشد که خراجات پرداخت انداز را برای صاحبکاران کاهش می‌دهد. از روی این تجربه به همه مقامات دخلدار دولتی که خدمت رسانی دولتی را به سوبیکت‌های خواجگی‌داری پیشنهاد می‌نمایند ضرور است که در سال‌های نزدیک قبول پرداخت‌ها را پرره توسط نظام ذکر شده برآورد. در دایره اصلاحات نظام اجازت دهی شماره اجازت‌ها از 605 تا 74 نامگوی کم گردیده. در این زمینه در کشور فهرست یگانه دولتی الکترونی حجت‌های اجازت‌دهی جاری کرده شد. امروز در مملکت با مقصد بلند برداشتن صبرناکی اداره‌کنی دولتی روند تأسیس روزانه یگانه باید به گرفتن اجازت برای ساختمان
با قیگیری اموال غیر منقول، عملیات صادرات و واردات و ترانزیت، جریان راهاندازی خدمت‌رسانی‌های الکترونی دولتی، با شکل الکترونی گذرانیدن حجت‌گذاری و معاصرگردانی مخزنی معلومات مقامات تنظیم دولتی آغاز شده است. طبق تجربه پیشقدمی بین المللی در نظر است که ترتیب الکترونی خرید دولتی مال فهرست یگانه الکترونی وابسته نمودن قطعه‌های زمین و فهرستی به گرو ماندن مال و ملک در دایره یک نظام بقیه‌گیری الکترونی هم آهنگ کرده می شود. عموما آینده ما تمام سیستم های بقیه‌گیری و انداز دیگر با سیستم الکترونیک گذرانده، یعنی همون چالش فاکتور از بین برده مونده کن، کم کرده مونده کن. وابسته به این جهت تهیه و جاری نمودن نظام اطلاعاتی و سندهای معیاری حقوقی برای من بعد تشکیل نمودن فهرستی الکترونی اهالی علیه تدبیرهای معین عملی شده ایستادند و در قلمرو تاجیکستان از سال 2019 راهاندازی ثبت‌های الکترونی اسناد حالت شهروندی آغاز می‌گردد. حاضرین گرامی، برای دستگیری دولتی بخش خصوصی و رشد صاحبکاری خرد و میانه همه ساله از بودجه دولت مبلغ‌های مقصدناک جدا کرده می‌شود. از جمله تنها در سال جاری توسط گرانت‌های پرزیدنت تاجیکستان برای رشد صاحبکاری زنان 8 میلیون سومانی، جهت آغاز فعالیت صاحبکاری و رشد آن 15 میلیون سومانی، فاند دولتی دستگیری صاحبکاری 370 میلیون سومانی و فاند دستگیری آموزگاران جوان 8 میلیون سومانی روانه می‌گردد. این از بودجه دولت، ایسای بانکانه از بودجه دولت. اینچنین توسط فاند دستگیری صاحبکاری تا امروز در 50 شهر ناحیه کشور برای 168 لایحه تجارتی 243 میلیون سومانی قرض امتیازناک داده شده است. اما این هنوز هم قانع کننده نیست، زیرا طلبات با مبلغ‌های قرض از جانب صاحبکاران زیاد بوده، حتی نظام بانکی کشور آن را پورا قانع گردانیده نمیتواند. موافق آمار بانکی در 5 سال آخر از جانب بانک‌های تجارتی و تشکیلات‌های قرضی مملکت با مبلغ 49 میلیارد سومانی قرض داده شده است که قریب 27 میلیارد سومانی یعنی 55% آن به صاحبکاری 3 ساله راست می‌آید. با وجود این نارسایی واسطه‌های آزاد بانک‌ها، بلند بودن فایز قرض‌ها و دسترسی ناکفایه صاحبکاران با واسطه‌های مالیوی تقاضا می‌نماید که در این سمت تدبیرهای علاوه‌ای اندیشیده شود. بانک ملی را ضرور است که در این سمت تحقیقات گذرانیده برای به نظام بانکی وارد شدن سرمایه وطنی و خارجی تدبیرهای مؤثر اندیشید. در این جاده هم کمبودی‌های خیلی زیاد است، هم از جانب بانک‌هایی که پرابلم ایجاد کردن و هم از جانب صاحبکاران. قرض مبلغ‌های کلان بگرا کی می‌دهد؟ صدها میلیون بگرا، یا که تهیه کردن برنامه یا بیزنس نقشه‌هایی که وای می‌کنیدان برای عملی کردن باید چقدر که پخته همه طرفه سنجیده شده و نه اینکه بانک‌های داخلی حتی بانک‌های خارجی نیست لایحه‌هایی که پیشنهاد می‌گردند و اساسناک شدن آنها مبلغ‌داری می‌کنند. چرا نه؟ می‌کنند. کرده ایستادند. برای باز هم بهتر نمودن دسترسی به قرض‌ها قانونگذاری مملکت تکمیل داده شده. از جمله لایحه قانون جمهوری تاجیکستان درباره گرو مال و ملک منقول تهیه کرد. همزمان با این در نزد وزارت عدلیه فهرست الکترونی به قیدگیری گرو اموال غیر منقول تأسیس داده شد. فعالیت استوار نظام بانکی یکی از عامل‌های اساسی تامین نمودن ثبات مالیوی و رشد اقتصادی کشور به حساب می‌رود. وابسته به این جهت تحکیم مکانیزم‌های
نظارت استوار مالیوی سال جاری شورای ملی ثبات مالیوی در جمهوری تاجیکستان تأسیس داده شد که با پیشگیری و برطرف نمودن تأثیر منفی خفای احتمالی به نظام اقتصادی کشور مساعدت می‌نماید. حکومت کشور دائما در جستجوی راه‌های ثمرناک بهتر نمودن فضای صاحبکاری و سرمایه‌گذاری بوده. اصلاحات را در این سمت می‌برد نیست، یعنی تا وقتی که بخش خصوصی کشورمان ساحه‌های اقتصاد ملی و استحصال کنندگان وطنی در سطح بین المللی قابل رقابت و فضای سرمایه‌گذاری کشور از روی همه نشان دهنده مساعد گردد ادامه می‌دهد. هرچند که سالهای آخر موقع بین المللی تاجیکستان در حسابات پیشبرد صاحبکاری از لحاظ یکچند نشان دهنده ها بهتر گردیده است، اما کارها در سمت آسان نمودن پیوست شوی با شبکه‌های مهندسی، ساده کردن رسمیات قطعی، فعالیت صاحبکاری، علاخصوص سوبیکت‌های صاحبکاری خرد، دسترسی به قرض و دیگر نشان دهنده‌ها بهبودی را تقاضا می‌نماید. در رابطه با این کمیته دولتی سرمایه‌گذاری و اداره اموال دولتی وظیفه‌دار کرده می‌شود که یکجا با ساختار و مقامات مربوطه دایر به مسائل ذکر شده سندهای معیاری حقوقی دخلدار را تهیه نماید و به حکومت کشور پیشنهاد سازد. محترم شرکت کنندگان فورم، حکومت تاجیکستان از سالهای اول استقلالیت سیاست درهای گشاده را پیش گرفته دایره روابط مستقیم اقتصادی و تجارتی را با کشورهای جهان سال به سال وسیع گردانیده ایستاده است. هدف ما در نوبت اول از آن عبارت است که فضای سرمایه‌گذاری برای فعالیت ثمرناک اقتصادی صاحبکاران وطنی و خارجی هرچه بیشتر مساعد و به معیارهای بین المللی نزدیک گردانیده شد. فضای اقتصادی تاجیکستان برای همه سرمایه‌گذاران که جای کار تأسیس می‌دهند و بازار داخلی و خارجی مال و خدمت رسانی پیشنهاد می‌کنند و قانونگذاری ملی را رعایت می‌نمایند همیشه گشاده بوده. برای چنین سرمایه‌گذاران بسته امتیازهای گوناگون اقتصادی و ماموری پیش بینی گردیده است. در برابر این ضرور است که با تهیه لایه‌های از لحاظ تکنیکی و اقتصادی اساسناک شده توجه خاصه ظاهر کرده شد. زیرا طبق تحلیل و مشاهده اکثر لایه‌هایی که امروز به سرمایه‌گذاران پیشنهاد می‌شوند کمبودی‌های جدی داشته از لحاظ تکنیکی و اقتصادی اساسناک نشده‌اند. آنچه که من بالاتر ایستاده گذاشتم. بیشتر لایه‌ها تحقیقات مارکتینگی نداشته در آنها دایر به راه و امکانیت‌های بازارگیر شدن مال و خدمت استحصال شونده و برگردانیدن سرمایه معلومات داده نمی‌شود. حالا که اکثریت قرارهای سرمایه‌گذاران در اساس امکانیت برگردانیدن مبلغ‌ها قبول کرده می‌شود. دوستان عزیز، فعالیت 4 منطقه آزاد اقتصادی در کشور برای جلب هرچی بیشتری سرمایه مستقیم خارجی میدان خیلی مساعد میباشد. از این لحاظ ضرور است که رهبران و مسئولان مقامات اجرایی مرکزی و محلی حاکمیت دولتی در سمت به ساحه‌های استحصالی وسیع جلب نمودن سرمایه وطنی و خارجی چاره‌جویی کرده همکاری را با صاحبکاران و سرمایه‌گذاران ثمرناک برآورد. مثال نمایان چنین همکاری تأسیس منطقه صنعتی در شهر دوشنبه میباشد. چند روز پیش ما در پایتخت مملکت در مساحت 9 هکتار سنگ اساسی 9 کارخانه استحصالی را گذاشتیم. رهبران دیگر شهر نایای کشور را ضرور است که برای تأسیس چنین منطقه‌های صنعتی
در اساس رعایت معیارهای قبول گردیده چاره‌جویی نمود. سال 2017 در منطقه‌های آزاد اقتصادی شغل و دغره متناسباً به مبلغ 78 و 18 میلیون سامانی محصولات استحصال شده است. در دو منطقه دیگر اشغالشیم و 5 کارهای ساختمان حالا هم ادامه دارند. تأکید باید کرد که بنابر مشکلات انفراساختاری و لوجستیکی اقتدار منطقه‌های آزاد اقتصادی پرره استفاده برده نمی‌شود. بهتر شدن رابطه‌های منطقه‌ای برای در شهر نایای نزدیک سرحدی تأسیس دادن منطقه‌های آزاد اقتصادی یا صنعتی نو امکانیت‌های وسیع فراهم می‌آورد که آنها به استفاده نیروی انسانی و انفراساختار محلی مساعدت می‌نمایند. از این لحاظ ضرور است که این مسئله یعنی امکانیت تأسیس منطقه‌های آزاد اقتصادی یا صنعتی در شهر نایای نزدیک سرحدی مورد آموزش همه‌طرفه قرار داده شد. در این راستا حکومت کشور باید دایر به معین نمودن معیارهای فعالیت منطقه‌های صنعتی و امتیازهای امکان‌پذیر وابسته به ساحه‌های افضلیت‌ناک اقتصادیات با در نظر داشت سهم آنها در بازار وطنی و صادرات تدبیرهای ضروری اندیشید. هدف اساسی حکومت کشور از تأسیس چنین منطقه‌های صنعتی در شهر نایای مملکت فراهم آوردن شرایط مساعد برای فعالیت صاحبکاری تا حد نهایی کارگر کردن اشیاء خام با محصولات خوش‌صفت، تأمین نمودن بازار داخلی، تقویت بخشیدن به اقتدار صادراتی و فراهم آوردن جایهای نوی کاری میباشد. صنعت امروزه تاجیکستان دارای زمینه مجموعی انکشاف یافته بوده از 90 سمت استحصالات عبارت است و بیش از 140 نوع محصولات را استحصال میکند. افضلیت‌های نسبی کشور در شرایط امروزه به ساحه‌های استخراج کارکرد معدن، استخراج انگشت، صنعت سبک و کیمیا، ماشین سازی، کارکرد متال، مسائل ساختمان و صنعت خوراکواری راست می‌آید. حکومت کشور را ضرور است که من بعد نیز جهت تشکیل کارخانه‌های عظیم صنعتی در سمت استحصال و وصل‌کنی محصولات گوناگون علل خصوص در ساحه‌های ماشین سازی، صنعت سبک، خوراکواری و کارخانه‌های ساحه خدمت رسانی لایه‌های مشترک سرمایه‌گذاری را تهیه و تطبیق نماید. ما می‌توانیم با همین راه قابلیت رقابت اقتصادیات کشور را بلند برداریم و نشان مالی استحصال تاجیکستان را در بازارهای جهان مشهور گردانیم. ما سال 2018 را سال رشد سیاحی و هنرهای مردمی اعلان نمودیم تا که با جلب سرمایه وطنی و خارجی خدمت رسانی سیاحی را به ساحه صادراتی تبدیل دهیم. تاجیکستان از روی اقتدار و امکانیت‌های رشد این بخش در ریتینگ بسیار سازمان‌های با نفوذ جهان جای نمایان را اشغال نموده شماره سیاحانی که با کشور ما می‌آیند سال به سال افزوده ایستاده است. قابل ذکر است که تاجیکستان بر روی خط کشورهایی که در دوام یک سال جهش بهترین سیاحی نشان دادند شامل شده است. مقصد خودی همین سال با مقصد استفاده ثمرناک امکانات‌های موجوده و انکشاف انفراساختار سیاحی، بهتر کردن صفت خدمت رسانی، دستگیری سیاحی داخلی و خارجی و جلب هرچه بیشتر سرمایه به این بخش، زمینه‌های معیاری و حقوقی ساحه تکمیل داده شدند و حکومت مملکت در سمت بهسازی فضای سرمایه‌گذاری برای این ساحه تدبیرهای علاوه‌ای اندیشیده ایستاده است. از جمله برای رشد ترانزیت نقلیات هوایی در کشور لایحه‌های دولتی سرمایه‌گذاری تطبیق شده ایستاده‌اند. در نتیجه امروز توسط فضای هوایی تاجیکستان
و با استفاده از خدمترسانی فرودگاه‌های بین‌المللی و شرکت‌های خدمترسانی مملکت، شرکت‌های هواپیمایی خارجی یکچند خطر نو شده‌اند. اکنون ضرور است که صاحبکاران وطنی و خارجی با تهیه لایحه‌های سرمایه‌گذاری و بیزنس نقشه‌های مکمل شکل‌های معاصر خدمترسانی سیاحی را جاری نمایند. انتشار منتظم معلومات دایر به فضای سرمایه‌گذاری، امکانیت‌های موجوده و لایحه‌های جالب توسط شبکه‌های اینترنتی می‌تواند دسترسی معلومات را برای سرمایه‌گذاران خارجی آسان نماید. همچنین در این روند وزارت‌های کارهای خارجی، رشد اقتصاد و سودا، کمیته دولتی سرمایه‌گذاری و اموال دولتی، دیگر ساختار و مقامات داخلدار کشور باید نمایندگی‌های دیپلماتی، کنسولی و تجارتی جمهوری تاجیکستان را در خارج کشور با مواد مفصل و فراگیر عاید به لایحه‌های سرمایه‌گذاری تاجیکستان تأمین نموده با آنها رابطه منتظم کاری را جهت پیشبرد معرفی امکانیت‌های سرمایه‌گذاری کشور به راه ماند. یعنی یک سمت کار اساسی سفیران ما و نمایندگان کنسولگری و نمایندگان بی‌واسطه تجارتی دولت ما در خارج از زمین عبارت باید باشد و نتیجه کارهای آنها را به اینابت گرفتن در کار. صاحبکاران و سرمایه‌گذاران محترم، تجربه ممالک پیشرفته جهان ثابت می‌سازد که برابر ترقیات ساحه صنعت نیاز به جوانان صاحب کسب و صاحب معرفت می‌افزاید و تنها این نیروی سازنده می‌تواند رشد استوار اقتصادیات را تأمین نماید. در تاجیکستان حصه اهالی سن تا 35 ساله 54% و سن میانه اهالی 24 سال را تشکیل می‌دهد که از موجودیت نیروی بزرگ ذهنی و سرمایه انسانی در کشور شهادت می‌دهد. سرمایه انسانی همچون محرک پراقتدار به پیشرفت اینوواسیا و تکنولوژی‌های نو مساعدت می‌کند و بنابراین حکومت مملکت برای سفربر نمودن جوانان به فعالیت صاحبکاری و سرمایه‌گذاری، تطبیق لایحه‌های اینوواسیونی، تحقیق مسائل اقتصادی رقمی و سمت‌های دیگر تدبیرهای مؤثر اندیشیده ایستادند. نه اینکه به ایسا و خدمت دولتی هم نیست، از حساب جوانان ما دقت اولین درجه میدیم. در کدام شهر نایه مملکت اگر راهبر جوان باشد، ما میبینیم که کار آن کلا از دیگر راهبران شهر نایه فرق میکنه. از پایتخت مملکت مقایسه کردن ممکن، بعضا شهر نایه های دیگر. سوای خدمترسانی باید تکمیل یابند، رشد کنند، انکشاف یابند. همه چی داریم. صفت خدمترسانی اون پست است. حتی بانک های محترمی ما بانک ها هستن در اینجا. من شکایت میگیرم. معاشرتی دغلانه نظارت نمیکنه روبروی بانک ها. برعکس سطح معاشرت معامله بنهایت جلب میکند. مزاجان شما زیاد میشه. سنجیده برآمدن در کار. من سپارش داده بودم که در سیستم بانکی علاقه دیگر بیشتر از بانوان کار کنند، دخترای جوان کار کنند، متخصص بسیار پیش بکنند. هر یک بزبله از جای او راغون در کار کردن. من یک سنجیده برایتون جای همون که ویتانسیاب میگیرد که هر یک بزبلش و یا بی بالا نیستن و یا شرکت های پستانهای خودشون ندارن و هدفناک در اونجا شدگی است. بعد یک 6 ماه یک سال نگاه میکنید که 10-15 میلیون غارت کردن با مافیاتی و خودشون بردن. بیشتر در این سکتورها ما حساب جوان دختران از حساب متخصصای بانوها بیشتر جلب کنیم. مثلا در پایتخت مملکت روان صاحب کاری کنن، تجارت مشغول شوند اگر جای کار نباشه.
عادی‌ترین من همین چیزام معامله بعد میگه بانک‌ها کار پول در دست مردم میگه بانک دوای نیست. یکی از راه‌ها ذخیره وای کردن مبلغ زاری کردن بر روش صاحبکاری و دیگر جلب کردن مبلغ‌های مردم با واسطه بانک‌ها و گردش دادن تامین کردن با قرضگیرندگان میزاجان نمیکنیم معامله نداریم معاشرت نداریم. حساب کنید 2 میلیارد اگر از خارج آمده باشد 2 میلیارد دلار مردم گرفته است یعنی بازار در گیر گشته ایستاده است بانک نمیماند برای که میترسد معامله خوب ندارند. برای استفاده پوره این نیروی ذهنی ذخیره‌های اقتصادی امکانات‌های وسیع سرمایه‌گذاری و تحکیم اقتدار صادراتی کشور منبع نیست به جلب هرچه بیشتری سرمایه مستقیم تکنولوژی‌های معاصر و تجربه پیشقدم منفعت‌دار خواهیم بود. در این راستا برگزاری منتظم فورم‌های سرمایه‌گذاری و صاحبکاری سطح بین‌المللی و نمایشگاه فروش بین‌المللی محصولات تاجیکستان و کشورهای خارجی اهمیت بزرگ داشته با مهیا نمودن میدان وسیع برای همکاری‌های تجارتی و استحصالی مساعدت می‌کند. باور دارم که نتیجه فورم امروزه موافقه‌های به دست آمده و سازشنامه‌های در دایره آن به امضا رسیده با تحکیم مناسبت‌های متقابلاً سودمند اقتصادی و تجارتی تامین رشد اقتصادی و بلند برداشتن سطح نیکوحوالی مردم تاجیکستان و منطقه همچنین تقویت یافتن اراده همبستگی در سمت استفاده مشترک و ثمرناک امکانات‌هایمان مساعدت می‌نماید. همچنین با اطمینان اظهار می‌دارم که صاحبکاران با ننگ ناموس ما در دایره آمادگی به استقبال سزاوار جشن 30 سالگی استقلالیت دولتی کشورمان با تشبس‌های بیشتر خود در پیشرفت منبع تاجیکستانی محبوبمان و باز هم آباد و زیباگردانیدن وطن عزیزمان سهمی وطن دوستانه خویش را می‌گذارند. موافق معلومات جنبستی در شهر نایای کشور در دوام 3 سال آینده یعنی تا جشن 30 سالگی استقلالیت دولتی علاوه به آنه که قریب 400 انشاءاتی که طبق نقشه چهاربینی‌ها با قرار حکومت تصدیق کرده ساخته می شود 18,900 انشاءات نو بنیاد می گردد که از این شماره به ولایت مختار کوهستان بدخشان 400 ولایت‌های سوق 6,000 ختلان 5,000 شهر دوشنبه 3,530 و شهر نایای تابع مرکز 3,422 انشاءات راست می آید. اگر هر یک انشاءاتی که ما بنیاد میکنیم 5 نفر جای کار شود این 54-55 هزار جای کار می شود برای شهروندان ما و بسیار پرابلم های اجتماعی در مخصوصا دیههای دوردست ما محل های زیست اهالی ما از بین می رود. آن کار خیر ثوابی که کردید الان نامتان جاویدان میماند. مردم ما بسیار تشبسکار است. در بسیار جا حتی مردم عادی خودشان دست جمعانه خسته بسیار پرابلم ها را حل کرده ایستادند. ملت با سواد باشد یگان ذخیره در کار نیست. خودش همین ذخیره است. خودش سرمایه است. دولت رشد میکند، ترقی میکند، پیشرفته میشود. همه ما شما در کجایی که نباشد زحمت کشیم، ذره هم باشد خدمت خودمان برای نسل‌های آینده همین ملت، همین مردم، همین خلق تاجیکستان برای آبادی و پیشرفت آن گذاریم. ذوق داشته باشیم به همه کار دنیا، مخصوصا نسبت به وطن خود، دولت خود، نسبت به دوست و برادر خود، نسبت به همسایه خود، نسبت به پدر و مادر خودتان صدقاً دوست دارین، ذوق به زندگی داشته باشید. کنید، نترسید. وطن خودمان با میگم صدقاً با قلبمان دوست داریم، با زبان نه.
یعنی بنیاد چنین شماره بزرگ انشاءات و بیناهای نو که باعث خیلی آباد و زیبا شدن کشور عزیزمان و حل بسیار مسئله و مشکلات اجتماعی میگردند، میدان آزمایش ننگ ناموس وطنداری، حس بلند ملی و وطن دوستی و کوشش و غیرت صاحبکاران و تاجران و دیگر شخصان عالی همت می باشد. اطمینان کامل دارم که صاحبکاران وطن دوست و بلند همت ما از این آزمایش سر بلندانه خواهند گذشت. در این جاده با همه شما فعالیت پرثمر و برار و کامیابی ها آرزو می نمایم. تنسیت و سربلند و پیروز و خانه آباد باشید. Уважаемый господин президент, уважаемые гости, для меня большая честь участвовать в Международном форуме предпринимателей в Душанбе 2018 года. Я очень рад видеть так много инвесторов здесь сегодня, и я чувствую гордость за то, что партнеры Таджикистана готовы инвестировать в великую историю страны и ее огромный потенциал. Будучи одним из ключевых инвесторов в Таджикистане, Евразийский банк реконструкции и развития имеет определенный опыт. И в течение нескольких лет мы уже инвестируем в частный и государственный сектор Таджикистана, реализуем помощь проектам малого бизнеса и, кроме того, мы инвестируем и в население Таджикистана. За последние годы мы провели инвестиции в 122 проекта на общую сумму 645 миллионов евро. Что касается объемов, практически 48% наших инвестиций было направлено в частный сектор. И очень важно, что наша деятельность в частном секторе доминирует, и наша команда из 30 сотрудников, работающих в Таджикистане, делает все возможное. И, конечно же, мы инвестируем больше всего в энергетику 47%, в инфраструктуру 27% и транспорт. И, кроме того, нами подготовлен ряд проектов. Как я уже сказал, здесь в Душанбе у нас имеется большое количество экспертов. И за последние 27 лет мы поддерживаем реформы, которые уже были резюмированы господином президентом сегодня утром, очень детально. И, конечно же, инвестирование в инвестиционный климат, усиление энергетического сектора, в банковский сектор. И также не так давно мы достигли очень большого успеха в поддержке женского предпринимательства. Одним из наших основных проектов в стране это содействие секретариату консультативного совета при президенте Таджикистана по усовершенствованию инвестиционного климата. Конечно же, у этого секретариата очень длинное название, но его мандат не менее важен. Он выступает в качестве платформы для бизнеса и международных партнеров для конструктивного обсуждения с правительством ключевых вопросов, влияющих на инвестиционный климат страны, а также при поддержке секретариата разрабатываются совместные решения. Кроме того, в подготовке данного форума секретариат оказал огромное содействие. И, конечно же, очень большая работа была вложена в разработку рекомендаций по проведению дальнейших реформ по усовершенствованию бизнес-климата. И, конечно же, следующая задача, которая стоит по секретариату, это создание группы по женскому предпринимательству. И эту работу можно только восхвалять. И я хотел бы воспользоваться данной возможностью для того, чтобы поговорить о нашей совместной работе с правительством Таджикистана. Я думаю, что вы все видели недавно по новостям новости об открытии новой современной дороги пересечения транспортной развязки в стране. Это первая трехуровневая дорога в стране, которая была построена соответствующе с международными стандартами. И данный проект был профинансирован Европейским банком реконструкции и развития. Мы очень горды и рады тому, что мы могли работать совместно с правительством Республики Таджикистан. И, конечно же, проект был бы невозможным без щедрой поддержки наших доноров. И это фонд
для предоставляемой ЕБРР для стран на раннем этапе развития. И, конечно же, как и в большом количестве наших проектов, роль доноров абсолютно неоценима. И здесь я бы очень хотел подчеркнуть роль швейцарского правительства и Евросоюза. Инвестиционный потенциал Таджикистана, конечно же, очень обширен и разнообразен. И, кроме того, хотелось бы подчеркнуть, что многие возможности все-таки не реализуются. И восприятие Таджикистана как инвестиционного направления — это то, над чем мы работаем. И, конечно же, для данного форума это основная задача. И такое восприятие нельзя изменить за один день, и необходимо предпринимать непрерывные шаги по усовершенствованию рамок и усилению реализации. И, конечно же, это позволит нам привлечь лучших инвесторов в Таджикистан, которые это будут именно те инвесторы, для которых развитие предпринимательства является основной целью в жизни. И в нашем опыте повышение инвестиционной привлекательности — это не только привлечение новых инвесторов, это также и налаживание взаимно удовлетворительных отношений с имеющимися инвесторами. И, конечно же, нет лучших послов инвестиций, чем те инвесторы, которые могут показать процветание своих проектов. Эффективное налоговое администрирование — это одна из наращивать потенциал и практику реализации, что может привести к очень значительным результатам. Конечно же, мы готовы оказывать больше поддержки в реализации реформ, а также в других секторах сотрудничества. Конечно же, мы готовы оказывать и поддержку в развитии частного предпринимательства, усовершенствовании доступа к финансам, внедрении современных банковских практик, дальнейшей консолидации и роста. И, конечно же, все больше и больше имеется необходимость усовершенствования налогового режима и создания лучших условий работы для субъектов предпринимательства. И, конечно же, данная работа приведет к взаимному удовлетворению всех сторон. И, конечно же, еще раз хотелось бы поблагодарить правительство и наших международных партнеров и доноров за наше сотрудничество. И я жду нашей дальнейшей работы и достижения дальнейших успехов. Ваше превосходительство, господин президент, уважаемые участники, для меня большая честь находиться здесь и выступать перед вами. И я бы хотел выразить мою искреннюю признательность господину президенту Эмомали Рахмону за предоставление мне этой возможности. Моя компания Seoul Machinery Company была организована 40 лет назад, и с того момента она играет лидирующую роль в сфере нефти, газа и возобновляемых источников энергии по всему миру. Будучи основателем этой компании, я очень горд тем, что наша компания ориентирована на внедрение высоких технологий и различного международного опыта. Поэтому я с уверенностью говорю о том, что мы имеем все необходимое оборудование, и мы готовы оказывать поддержку правительству Таджикистана в его работе по модернизации промышленности, нацеленной на развитие экономики страны. Я прибыл в Таджикистан несколько дней назад и уже провел встречи с несколькими местными компаниями для изучения
возможностей для дальнейшего сотрудничества посредством создания совместных предприятий. И я отметил большую заинтересованность и желание развиваться и достигать успеха. Я знаю, что правительство Таджикистана предлагает различные льготы международным иностранным прямым инвестициям и предпринимателям, которые готовы работать в Таджикистане. И сегодня на этом форуме мы больше узнаем о предоставляемых льготах с тем, чтобы мы могли инвестировать в Таджикистан не только с целью дальнейшего развития, но также с целью получения нами прибыли, как инвесторами. И я обещаю еще раз, что после этого форума я сделаю все возможное для того, чтобы исследовать наиболее эффективные способы достижения успеха с целью взаимного преимущества и выгоды. И я желаю вам всем всего самого лучшего. Спасибо большое. Уважаемые дамы и господа, Ваше превосходительство, господин президент, министры и главы агентств, хотелось бы поблагодарить вас за возможность выступить в ходе сегодняшнего форума, особенно в свете различных позитивных изменений в регионе, которые способствуют развитию в Республике Таджикистан. Существуют определенные приоритеты в рамках достижения задач, озвученных национальной стратегией развития и в рамках целей устойчивого развития. Мы говорим о необходимости продвижения инноваций для того, чтобы обеспечить долгосрочное и устойчивое развитие, особенно в сельских областях, в сельских местностях. Хотелось бы поблагодарить правительство Республики Таджикистан за то особое внимание, которое уделяется развитию женского предпринимательства. По инициативе президента был создан Фонд поддержки развития предпринимательства, который предоставил доступ к кредитам, доступным кредитам для предпринимателей. Также большие усилия предпринимаются для развития инноваций и также продвижения стартапов. Организация Объединенных Наций готова предоставлять техническую поддержку для того, чтобы усиливать национальные возможности, национальные компетенции, для того, чтобы устранять те сложности, с которыми сталкиваются предприниматели. Огромное количество усилий было направлено в области улучшения инвестиционного климата. Были проведены полномасштабные и полноценные реформы, и Организация Объединенных Наций готова предоставлять поддержку в проведении таких реформ. Мы работаем очень тесно с различными государственными учреждениями, включая консультативный совет. Мы готовы продолжать такое тесное сотрудничество, и мы готовы оказывать содействие в разработке различных нормативно-правовых актов, которые нацелены на упрощение различных процессов и процедур. Господин президент
подчеркнул важность развития женского предпринимательства. Мне кажется, что в Таджикистане, где большое количество мужчин выезжают за пределы страны, очень важно способствовать развитию компетенций женщин в плане управления и проведения предпринимательской деятельностью. Важно обеспечить их доступ к природным ресурсам, таким как земля и вода, и к финансовым ресурсам. Поэтому Таджикистан также должен продолжать работу по усилению осведомленности среди женщин относительно их прав, для того, чтобы давать им возможность, давать женщинам возможность генерировать доход и создавать добавленную стоимость. В Таджикистане важно продвигать финансовую грамотность и продвигать различные специализированные финансовые программы для женщин. Это будет способствовать развитию цепочек добавленной стоимости. Это будет способствовать созданию новых рабочих мест. Это будет способствовать тому, что профтехобразование будет нацелено на обеспечение тех нужд, которые есть в частном секторе. Существует большое количество механизмов, которые предоставляют гранты, предоставляют льготные кредиты молодым предпринимателям, стартапам, различным предпринимателям в сфере агробизнеса. Венчурный капитал — это еще один механизм, который направлен на развитие малого предпринимательства. Развитие предпринимательства является одним из ключевых приоритетов для Республики Таджикистан. И посредством различных проектов, которые выполняет Программа Объединенных Наций в Таджикистане, в тесном сотрудничестве с правительством и частным сектором, различные организации, различные структуры ООН предоставляют доступ к дешевым микрокредитам. Мы, помимо этого, работаем с рядом предпринимателей в Хатлоне, в Согде и различных других районах для того, чтобы усилить доступ их продукции на экспортные рынки, для того, чтобы оптимизировать производство. Мы также рассматриваем потенциал внедрения зеленой продукции, то есть той продукции, которая направлена на сохранение окружающей среды. ООН также очень тесно сотрудничает с рядом правительственных институтов на международном и районном уровне. Мы стремимся оказывать им поддержку, продвигать их экспортные возможности. Мы недавно помогли в организации торгового форума для усиления торговых связей между предпринимателями Таджикистана и Афганистана. Этот форум проходил в Бухтаре при поддержке правительства Японии. Организация Объединенных Наций готова оказывать поддержку в проведении различных реформ, в проведении инновационных и прозрачных практик управления, в плане развития компетенций и навыков. Мы привержены, готовы работать со всеми партнерами для того, чтобы использовать весь потенциал, существующий в частном секторе, и способствовать развитию частного сектора в Республике Таджикистан, что в свою очередь будет вносить важный вклад в достижение целей национальной развития стратегии. Спасибо большое.
Ваше превосходительство, господин президент Республики Таджикистан, дамы и господа министры, дамы и господа послы, дамы и господа предприниматели. Позвольте мне представиться, я региональный директор французской группы FIF, и я произношу мою речь перед вами от имени всего французского делового сообщества, которое присутствует здесь сегодня. Прежде всего, я хотел бы поблагодарить организаторов данного форума, в особенности консультативный комитет по улучшению делового климата, а также комитет по инвестициям. Мы, господин президент, высоко ценим эту инициативу, которая показывает вашу решительность поощрять инвестирование в Таджикистан. Я также признателен французским компаниям, присутствующим сегодня здесь, за то, что они проделали очень длинный путь, чтобы приехать к нам. Я надеюсь, что однажды увижу прямой рейс между Францией и Таджикистаном. Воздушное соглашение между нашими двумя странами, которое находится на финальной стадии, должно нам в этом помочь. Таджикистан обладает сильным потенциалом. Я убежден в том, что мы вместе сможем двигаться вперед. Таджикистан расположен на стратегическом перекрестке различных стран и различных регионов мира. Он предлагает много возможностей в таких отраслях, как энергетика, промышленность, сельскохозяйственная промышленность, а также туризм. Французские компании очень хотят инвестировать в эту страну, внедрять свои технологии, свое ноу-хау, свой опыт и вложить свою энергию. Они готовы сопровождать все запущенные инициативы. Французские компании готовы помочь Таджикистану в развитии его наиболее перспективных секторов. И французские компании это доказывают уже на протяжении нескольких лет, в особенности в примере группы Ашан Шивер, которая инвестировала в сектор дистрибуции, и она могла бы сыграть более активную роль в структурировании ваших сельскохозяйственных секторов, если вы выразите пожелание. Мы доказываем это с деятельностью компании Трактобель на Рагунской ГЭС. Мы доказываем это со строительством контрольно-диспетчерского пункта международного аэропорта города Душанбе. Мы доказываем это в отрасли сельскохозяйственной промышленности, в которой сейчас рождаются новые партнерские отношения. Сегодня представители больших групп компаний присутствуют здесь. Они присутствуют потому, что хотят выразить свою солидарность. Они присутствуют потому, что верят в потенциал вашей страны. Я хочу отметить компанию FIF, представителем которой я являюсь. Мы, международная группа промышленных инженеров. Наша компания была создана около 200 лет назад, и мы активно работаем во многих секторах на международном уровне, на таких секторах, как алюминий, цемент, сталь, стекло и логистика. В секторе алюминия мы сопровождаем вашу страну с 1970 года. В те годы мы запустили вместе с вами алюминиевый завод Талько в городе Турсунзаде. Мы хотим продолжить наше партнерское сотрудничество. Я бы хотела отметить в первую очередь компанию Thales, одного из мировых лидеров в области высокотехнологичной электроники для авиационной, космической, охранной и транспортной промышленности. Эта компания работает уже во всех странах региона. Отметим также компанию Meunier, ответственную за строительство контрольно-диспетчерского пункта аэропорта города Душанбе, которая является конкретной иллюстрацией французских возможностей строительства и создания инфраструктуры. Отметим компанию Идемия и ее ноу-хау в отрасли цифровой безопасности. И, наконец, отметим компанию Nutristar, которая ведет свою деятельность в Таджикистане на протяжении нескольких лет в области кормов для животных. Я могу отметить еще много компаний, которые заинтересованы Таджикистаном, такие как, например, компания Итрон и Альстом. Господин президент, я хочу уверить вас в том, что французские компании мотивированы продолжать внедряться в Таджикистан рука об руку со своими таджикскими партнерами и с поддержкой посольства Франции в Таджикистане. Еще раз, я хочу выразить благодарность организаторам форума. Мероприятия такого рода должны обеспечить хороший обмен информацией и позволяют наладить сотрудничество между французскими и таджикскими компаниями. Наконец, мы вместе с посольством Франции с радостью напоминаем всем, что в конце 2019 года в Париже в Музее азиатских искусств ГИМЭ состоится выставка, посвященная Таджикистану. Я ни на секунду не сомневаюсь, что данная выставка позволит направить все проектора и все внимание всего мира в сторону Таджикистана, что окажет значительное влияние на привлекательность страны и ее экономическое развитие. Я вам всем желаю великолепного форума и продуктивный обмен информацией. Благодарю за внимание.
Ваше превосходительство, господин президент Республики Таджикистан, уважаемые члены кабинета, дамы и господа, прежде всего, когда я сегодня слушала обращение президента, я была абсолютно уверена, что моя команда сверяла мое выступление с выступлением президента, потому что как международная финансовая корпорация мы пропагандируем и продвигаем все те приоритеты, которые сегодня были озвучены господином президентом. Со стороны международной финансовой корпорации хотелось бы поблагодарить руководство Республики Таджикистан за организацию этого очень важного форума и за приглашение нашей организации к участию. С учетом того, что это 4-е мероприятие такого уровня, мы понимаем, что Республика Таджикистан очень серьезно воспринимает важность развития частного сектора. Хотелось бы поприветствовать огромную работу, которая была проведена Государственным комитетом по инвестициям в рамках подготовки этого форума. Помимо этого, хотелось бы поблагодарить консультационный совет по улучшению национального инвестиционного климата за их участие и за их усилия в плане запуска частно-государственного диалога. Миссия Международной финансовой корпорации, как члена группы Всемирного банка, заключается в том, чтобы способствовать развитию частного сектора. Мы можем инвестировать напрямую в частный сектор и можем предоставлять техническую поддержку частному сектору и правительству. Также мы привлекаем инвесторов в отечественную экономику посредством предоставления гарантий сделанных инвестиций. На данный момент Международная финансовая корпорация инвестировала порядка 150 миллионов долларов для того, чтобы поддерживать различные проекты, направленные на развитие финансового сектора, телекоммуникации, гидроэнергетику, туризм, производство. Помимо этого, у нас запущена значительная программа консультационных услуг, которая направлена на усиление потенциала и компетенций частного сектора, также на улучшение возможности развития средних и малых предприятий. В тесном сотрудничестве с правительством Республики Таджикистан мы разрабатывали систему кредитных данных, разрабатывали пакеты, направленные на усиление финансовой грамотности среди населения. Недавно мы начали работать над инновационными цифровыми финансовыми услугами, и эта инициатива, которая радушно была принята со стороны правительства Республики Таджикистан. Частный сектор может развиваться только тогда, когда у предпринимателей есть возможность создавать предприятия, которые будут развиваться, расти, создавать возможности трудоустройства. Международная финансовая корпорация предоставляет поддержку правительству Республики Таджикистан для того, чтобы снизить затраты на надзорную деятельность, в то же самое время увеличив эффективность, помимо эффективности различных инспекций, для того, чтобы усилить прозрачность разрешительной системы. В 2016 году было запущено пилотное тестирование электронной системы выдачи. Международная финансовая корпорация готова и планирует запускать работу в плане развития агробизнеса. Совместно со Всемирным банком Международная финансовая корпорация будет
работать над тем, чтобы усиливать товарооборот, усиливать торговлю, проводить реформы. Огромное количество работы еще предстоит выполнить. Развитие частного сектора зависит от улучшения законодательства. Наряду с правовыми и институциональными реформами, которые направлены на улучшение бизнес-климата. На данный момент существуют определенные практики, которые негативно влияют на имидж страны среди инвесторов и негативно влияют на развитие частного сектора. Необходимо обеспечить сфокусированность на гарантированную благоприятную среду для развития бизнеса. И в таком случае мы сможем привлечь, усилить и отечественные инвестиции в различные инфраструктурные проекты и агробизнес, и международные инвестиции. Агробизнес является одним из приоритетов Международной финансовой корпорации, но также это приоритетное направление для Республики Таджикистан, ввиду того, что 2/3 населения Республики Таджикистан живут за счет сельского хозяйства. И в этой связи нам очень важно обеспечить инклюзивный рост, в частности, в сельской местности. Мы должны развивать также доступ к доступной и качественной продукции питания для населения. Мы будем продолжать поддержку частного сектора в Республике Таджикистан. Мы также будем работать над развитием финансового сектора, туризма. Все те приоритеты, которые были озвучены в рамках национальной стратегии развития до 30-го года. Мы видим огромный потенциал со стороны частных инвесторов. С этой точки зрения группа Всемирного банка готова, привержена предоставлять финансирование в различные предприятия для того, чтобы усиливать их возможности. То есть мы привержены также достижению цели устойчивого развития, для того, чтобы гарантировать, что определенные бюджетные средства предоставляются в те секторы, по тем направлениям, где они максимально нужны. И в этой связи мы работаем над тем, чтобы привлекать инвестиции в транспорт, телекоммуникации, агробизнес, социальные секторы, в частности, сектор здравоохранения и сектор образования. Во многих странах мира Международная финансовая корпорация способствовала привлечению частных инвесторов в первичные образовательные учреждения и, помимо этого, в различные медицинские центры. Господин президент, позвольте поблагодарить вас еще раз за возможность участвовать в этом важном мероприятии. От лица Международной финансовой корпорации позвольте мне уверить вас в нашей готовности и приверженности дальнейшей совместной деятельности с правительством Республики Таджикистан и другими партнерами по развитию, для того, чтобы обеспечить выполнение экономических целей развития. Спасибо большое.